سردار صاحب جيڪڏهن توهان منهنجي ڳالهه تي يقين ڪيو نه ته مون سان يوسف جا ماڻهو نه توهان جي انهي ڪمدار جا ماڻهو وڙهيا هئا. ها؟ اهو وري چوين ڇا ٿو؟ بابا سائين جيڪو مون چيو. يوسف کي به انهي ڪمدار جي ماڻهن ليٽايو ۽ ٿاڻي تي مان پهتس. باقي بابا سائين توهان سردار آهيو، ظاهر آ مرضيء جا مالڪ به آهيو. اسين آهيون توهان جي راڄ جا ماڻهو. جيڪڏهن توهان طرفداري نه ٿا ڪيو ته گهٽ ۾ گهٽ انصاف ته ڪيو نه. اڙي يار ڊيگهه ڇڏ، ڳالهه ٻڌ، جيڪڏهن اها چپٽي وڄايم نه ته سوجهرا! توکي چانڊڪا اسپتال به ڪونه جهليندي. بابا سائين توهان تڪليف نه ڪيو، حڪم ڪيو مون کي ته اصل هڪڙي لپاٽ هڻانس نه وڃي لمس اسپتال وڃي پهچندو. ڪنگار گهڻو نه ڳالهاء، باقي سردار صاحب جو حق آ، جيڪو وڻيس سو ڳالهائي، تون وچ ۾ مهرباني ڪري ٽنگ نه اڙاء. اڙي مان ٺيڪ ڪري ته ٿي نه وڃي من ڌڪ، ڄاڻي مولا. بات ته هڻي چپ. سوجهرا، آخري دفعو ٿو چوائي. بابا سائين حڪم ڪيو. سٺو انهي ۾ اٿئي ته سڱ ڪمدار جي حوالي ڪر ۽ مهاڏي واري زمين منهنجي حوالي ڪر. نه ته چوانء ٿو ته لڏو پٽي هليو وڃ. نه ته ڪندوسين تين وال. بابا سائين، سڱ ڏيڻ کان سوا لڏو ڪيئن پٽيندو؟ اڙي هاڻي تون ته چپ ڪر. ظاهر آ ته سڱ ڏئي هتان پوء نڪرندو. ائين نڪرڻ جي ته هن ۾ طاقت ئي ڪونهي. بابا سائين منهنجي هٿن کي ڏسو. مهرباني ڪري مون سان اها سينه زوري نه ڪيو. چوين ڇا ٿو؟ اڙي اها سينه زوري ناهي، پر چوڻ نه ٿو وٺين، ان جي ڪري چڙ ٿي لڳي، چڙ. بابا سائين ڏسو نه، چوڻ به ته ڪنهن مناسب ڳالهه جو وٺان. هاڻي انهيء مهاڳي واري ٻنيء تي يوسف جو ڦڏو الڳ، توهان جو ان جي مٿان زور الڳ. ڪيان ته ڇا ڪيان؟ سڱ جي لاء هروڀرو تنگ ڪرڻ اها سينا زوري ناهي ته ٻي ڇا آهي بابا؟ سڱ لاء ته ڪمدار توڏي ميڙ کڻي ايندو. مهاڳي واري زمين تان سٺو ان ۾ اٿئي ته هٿ کڻ. پوء يوسف ڄاڻي مان ڄاڻيان. بابا سائين ٽوڙي ڇڏيو فيصلو، اصل لک جي ڳالهه ڪئي اٿو، مان اڄ ئي ميڙ وٺي وڃان ٿو سوجهري ڏي. جيڪا نه توهان سڱ جي ڳالهه ٿا ڪيو ته سڱ نه مان پوء ڏيندس نه جيئري ڏيندس. باقي مهاڳي واري ٻني توهان کي آئي. ۽ لڏو مان ڳوٺ مان کڻي ٿو وڃان. سڱ ڏيڻ کان سواء هتان ويندين ڪيئن؟ بابا سائين مون کي ماري پوء سڱ جو سوچجو. باقي مان توهان جي ڪمدار جي خلاف ڪورٽ ۾ ضرور ويندس ته ۽ رپورٽ به داخل ڪرائيندوس ته توهان جو ڪمدار مون سان ڏاڍائي ٿو ڪري. سچ چوندا آهن، ڪيوليء جو جڏهن موت ٿيندو آ ته ان جا پر نڪري ايندا آهن. هاڻي اهي سوجهري جا پر ڪٽڻا پوندا. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.